السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨے پروگرام ہیریں دی ڳول کوں گھن تے اپݨے یوٹیوب چینل دے نال محبتاں اور سلام عرض کریندے۔ دوستو، اڄ میں رحیم یار خان دی دھرتی دا ہک مایہ ناز فنکار، میݙا پیارا بھرا، میݙا کلاس فیلو، اور میں اوں جگہ دا تہاکوں اڄ تعارف کریندا پیاں، تہاݙے واسطے ہک بمپر پرائز کولوں گھٹ نہ ہوسی۔ سڄݨو، میں ایں ٹائم اپݨی ماء ٻولی مٹھی بھوئیں دھرتی، ضلع رحیم یار خان دی تحصیل صادق آباد دے ہک پیارے تے من بھاوݨے، جتھاں میݙا نانا پتا پوریا پئے، وستی چندرامی دا ہک بہترین لاجواب آرٹسٹ کوں تہاݙے سامݨے بھرا میݙا ٻیٹھے۔ تے میݙے واسطے ایندے وچ کوئی شک نہیں کہ میݙی پوری سرائیکی دے وچ نامور آرٹسٹ ہے، لیکن میݙے واسطے میݙا ہک بھرا ٻیٹھے جو میݙا کلاس فیلو ہی ہے، اساں ہکی وستی وچ کھیݙدے ہاسے۔ جناب عمر خیام صاحب نے عزت بخشی ہے، اوں کوئی فون تے ٹلی کھڑکائی ہے کہ سڄݨ ایویں اوسو تے ساݙے کولوں ضرور ٹائم ݙیسو، جیڑھے کہ متعدد سرائیکی ڈرامے وچ کم کر چکے۔ تے انہیں میکوں عزت بخشی ہئی، جیڑھے ݙیہاڑے میں بالکل ہی کشے نہ ڄاݨدا ہم۔ انہیں میکوں الف بے سکھائی ہئی، اداکاری کیا ہوندی ہے۔ غالباً 1996 دے وچ میکوں انہیں پہلا اسٹیج ڈرامے دے وچ انٹری کرائی ہئی۔ کشمیر تے بݨیا ڳیا ہا خاک اور لہو، جیندے وچ میکوں ہک انڈین جاسوس the character ملیا ہا تے ایں سڄݨ کوں ہک کشمیری مجاہد the character ملیا ہا۔ ایویں باقی سڄݨ ہن۔ وقت نے تھوڑی وتھ پاتی ہے، ساݙی محبت تے خلوص وچ کوئی وتھ نہیں آئی، کیوں جو میݙی نانا پتے والی جگہ ہئی، میں یا تے آوݨا ہا، آ ویندے ہیں۔ جݙاں آمدے ہیں، ایں محترم بھرا، پیارے بھرا کوں اساں ملدے ہیں، جو اے اپݨے ٹائم ݙیندے ساکوں۔ بہت ہی ایندی لائف جیڑھی ہے نا، بہت ہی مصروف ترین ہے۔ اے باقی سارا حال حویلہ ݙیسی۔ عمر خیام صاحب، جی آئیاں کوں، بسم اللہ، ساکوں عزت بخشی وے۔ محترم، تساں ہݨ ولا ساݙے حق اچ کجھ ݙس ݙیسو جو میں تیݙا کتنا تعلق دار ہاں، میݙے آوݨ والے، تساں کتھاں کتھاں کیا کم کیتے وے، تساں انہیں سارے سڄݨیں کوں ݙسیسو اور کمال شفقت ہوسی۔ جی، بڑی مہربانی جناب اختر عبرت صاحب کہ تساں ساݙے نال محبت، پیار، خلوص دا رشتہ بچپن کنوں گھن تے ہݨ تک ݙسا ݙتے وے۔ ٹھیک ہے، پہلے میں اسٹارٹ اچ اسٹیج ڈرامے اچ کم کریندا رہ ڳیاں۔ اوں کولوں بعد اختر صاحب نے ساݙے نال کافی عرصہ ساݙے نال دوست بھراویں وانگے رہ ڳئے تے میں اختر صاحب دا وی ٻہوں شکر گزار ہاں۔ جیڑھے اختر عبرت صاحب نے ڳالھیں کیتیاں نے، بالکل درست کیتیاں نے، ٹھیک کیتیاں نے۔ جی، ایں ویلے میں جتنے وی آرٹسٹ بھرا یا اساݙے سڄݨ سݨدے ٻیٹھے ہن، میں ڈبنگ زیادہ کریندا رہندا آوازیں دی، کیونکہ کوئی وی آرٹسٹ ہے نا، ڈبنگ آرٹسٹ بہت کم لوگ کریندے رہندے ہن۔ تے ہݨ میں ڈبنگ آرٹسٹ ہاں، میں ڈبنگ وی کریندا رہندا آواز دی، مختلف آوازاں دے نال۔ تے اگر سرائیکی آواز ہووے یا پنجابی ہووے، اردو ہووے، سندھی آواز ہووے، مختلف آوازاں دے وچ میں تساں کوں تھوڑا جیہا سݨیساں۔ تے کوئی وی آرٹسٹ دی آواز ہووے، یعنی کہ ساݙے کوئی ٹیلی ویژن آرٹسٹ ہن، فلم آرٹسٹ ہن، میں تساں کوں آواز سݨیندا پیاں۔ بسم اللہ۔ سرائیکی آواز منیر تاج صاحب دی۔ تیݙیاں ڳالھیں سݨ سݨ تے میݙے کن پک ڳن۔ گھن ونڄ اپݨی دھی تاجور کوں، میکوں کوئی لوڑ کائنی۔ او چاچا سئیں، تساں کیجھی ڳالھ کریندو؟ او تاجور میݙی بھیݨ ہے، بھیݨ۔ اوئے میکوں پتہ ہے تاجور تیݙی بھیݨ ہے، لیکن میں اے نہیں چاہندا کہ تاجور تیݙی بھیݨ کونی۔ اوئے ساݙے نال، میݙے پتر دے نال چنڳا سلوک نہیں کریندی۔ چاچا سئیں، تساں کوں غلط فہمی تھئی ہے۔ بھل ہے، او میݙی بھل کائنی، میں حقیقت آہدا پیاں۔ ہاں۔ اے منیر تاج صاحب ہن، جیڑھے ملتان ٹیلی ویژن توں انہاں دا تعلق ہا۔ ہݨ تساں سݨ گھنو، اڄ کل دے ہک سرائیکی ڈرامے دے آرٹسٹ چلدے پن وے، اکرم نظامی صاحب، او ہر ڳالھ تے کہندے، ہاں اوئے ہاں چاچا، تیݙی ڳالھ سݨی کھڑا واں۔ ہاں، کیڑھی ڳالھ تھیندی ہے؟ میکوں زیادہ ڳالھیں نہ سݨایا کر۔ ایمان نال ایویں لڳدا کہ میں تیکوں کݙوں ݙٹھا ہی کائنی۔ ہاں۔ جتنے وی آرٹسٹ ہن، ہݨ تساں اگر میں پنجابی فلمیں طرف ونڄاں پیا تے ساݙے امیہ قریشی صاحب ہن، افضال احمد صاحب ہن۔ سو نائس۔ امیہ قریشی صاحب۔ پنڈ آلیو، پنڈ نوں خالی کر کے چلے جاؤ، نہیں تے میں پورے پنڈ نوں اڳ لا دیاں گا۔ اے پنڈ کسے دی ملکیت نہیں، میری جاگیر ہے۔ ایہدے وچوں ہک گھر چھڈ دیو، او میرے پھپھی دا ہے، اونوں کجھ نہیں کہنا، ہور سارے پنڈ نوں اڳ لا دیو۔ چیتے تے میرے کامے کی کرن لڳے ہوئے؟ کیونکہ پنجابی فلمیں، جتنی پنجابی فلماں بݨدیاں ہن، سرائیکی فلماں، اردو فلماں، کیونکہ اڄ کل میں زیادہ ڈبنگ دا کم کریندا پیاں، ڈبنگ آرٹسٹ دا۔ کیونکہ اگر اردو کم ہووے میں کنے تے میں اوہی کریندا، سرائیکی کم ہووے، پنجابی کم ہووے، کوئی وی کم ہووے، تے ڈبنگ دا کم، ایڈ وغیرہ میں بݨیندا رہنا۔ میں قطع کلامی دی معذرت میرا پیارا بھرا، میں دوستیں تک کہ میرے واسطے بہت بہت سمندر کولوں وݙی خوشی ہے کہ میں ہک پیارے بھرا نال ٻیٹھا ہاں، بہت بڑے آرٹسٹ نال ٻیٹھا ہاں۔ سڄݨو، ایں کولوں میں اے کجھ التماس کریساں کہ میکوں ݙسیسن انہیں آغاز کتھاں کیتا ہا، کݙاں کولوں کیتا ہا، تے کنہیں کنہیں دے نال اے کم کر چکن تے کیڑھے کیڑھے علاقے اچ کم کر چکن۔ جی محترم۔ میں سر 1996 توں آغاز کیتا ہم، پہلا ڈرامہ میرا خاک رلو ہا۔ اختر عبرت صاحب میرے نال ہن۔ اوں کولوں بعد میں کراچی آرٹ کونسل کم کریندا رہ ڳیا۔ میں ملتان وی کم کیتے، ڈان وچ کم کیتے۔ اوں کولوں بعد رحیم یار خان کم کریندا رہ ڳیا۔ میں پہلی فلم جݙوں بݨائی ہم 2005 دے وچ روہی دی راݨی، تے روہی دی راݨی وچ میرا ہک منشی the character ہا۔ میں پہلی فلم دا، پہلی سرائیکی فلم دا پہلا سین میں ونڄ تے کیتا۔ کوئی آرٹسٹ تساں کائنا ݙسیسی کہ پہلی سرائیکی فلم دا پہلا سین، صدیق اڄݨ صاحب دی پہلی فلم ہئی۔ تے اوندے وچ پہلا کریکٹر ونڄ تے میں ونڄ کیتا۔ صدیق اڄݨ صاحب نے کراچی کنوں میکوں ملین، آرٹ کونسل کراچی، انہاں دے نال اتھے میری ملاقات تھی، ول اوندے بعد ہوئے ہن تے ول سرائیکی فلم بݨی ہئی روہی دی راݨی دے وچ۔ جن جی وی، او کیا تہاکوں ڈائیلاگ یاد ہن جیڑھے تساں روہی راݨی دے وچ تساں منشی دی، ایز اے منشی کریکٹر دے وچ جیڑھا تساں نبھایا ہن، کجھ اگر ایویں؟ جی جی، میکوں 12 تے 12 24، 24 تے 24 48 تے 146 مربعیاں دا منشی ہاں۔ ہاں، میں تیکوں راݨی بݨا تے رکھیساں۔ زندہ باد۔ توں کیا ڄاݨدی ہیں جمو؟ میں منشی ہاں منشی، تیکوں راݨی بݨا تے رکھیساں۔ او سردار صاحب آ ڳن وے سئیں۔ ہاں۔ سردار صاحب کیا آہدے، منشی، جیڑھا مسئلہ ہے بابا، ݙسا انہاں کوں، او تیݙا حل کر تے ݙیسن۔ سردار صاحب ٻلیندے ہن، میں انہاں دے نال انٹر کرنا۔ حضور، بالکل، اساں ایویں تھوڑا ساݙی محبتیں دا اے رنگ ورتیندا پئے۔ جی، جی۔ تے تساں میکوں اے ݙسو جو تساں فیضو ککڑ باز دے کٹھے یا میں، ہاں، فیضو ککڑ باز دے نال میں تقریباً 1996، 97، 98 تک کم کریندا رہ ڳیا، انہاں دے نال ہی کم کریندا رہ ڳیا تھیٹر تے۔ فیضو ککڑ باز جیڑھے ہن، میرے والد the character we کریندے رہ ڳئے انہاں ڈرامے دے وچ۔ اساݙے نال آصفہ نورین صاحبہ وی ہن، انہاں نے وی کم کیتا ہے۔ اکرم نظامی صاحب جݙوں پہلی فلم بݨاوݨ آئے، انہاں نے وی میرے نال کم کیتا اتھے۔ تے کافی عرصہ کم چلدا رہ ڳیا۔ میں ردھم میوزیکل گروپ رحیم یار خان دے نال میرا تعلق رہ ڳیا، میں انہاں دے نال کم کریندا ہم، میں میوزک وی پلے کریندا ہم، ڈرم سب وڄیندا ہم، پروگرام دی ہوسٹنگ وی کریندا رہنا، کوئی ایڈ وغیرہ ہوندے ہن تاں اوہی بݨا گھندا رہنا۔ دوستو، مثلاً میں تہاکوں ہک ایڈ کوئی ݙے ݙیندا جی، مثال کہیں، اڄ کل حکمت دا چلدا پئے شعبہ، ایف ایم تے چلدے پئن۔ جی۔ یا مختلف چینل تے چلدے پئن۔ ہک حکیم ہوندے، او اپݨے حکیم دی مشہوری واسطے کوئی ایڈ مین کیا کجھ کریندا پیا ہوندے، تساں کجھ پیش کر سڳدے ہو کہ ہک پھکی ݙیوݨ والا ہے، گولے ݙیوݨ والا ہے، ایکس رے والا ہے، یا جوڑے دے درد دا حکیم ہوندے، او کیویں تساں انٹری کریندے ہوندے؟ ہݨ سر، کوئی فلم سٹار ہی ہے، ہݨ میں شاہد دی انٹری کریندا رہاں۔ میرا نام شاہد ہے، میں نے سینکڑوں فلموں میں کام کیا۔ رات دن گرمی سردی، جب بھی مجھے تھکن اور اعصابی کمزوری محسوس ہوتی تھی، میں حکیم سلیمان سے رابطہ کرتا تھا۔ حکیم سلیمان، نارتھ کیفے سجاول، انڈر برج صادق آباد۔ فار کانٹیکٹ نمبر 068 45 45 پر ابھی رابطہ کریں۔ اللہ کا بڑا کرم ہے، میں نے حکیم سلیمان سے دوائی لی، اب میں بالکل فٹ ہوں۔ اب میں مجھے کوئی تھکن اور اعصابی کمزوری نہیں محسوس ہوتی تھی۔ آپ بھی حکیم سلیمان سے رابطہ کریں۔ حضور بالکل کمال شفقت، تساں اے انٹرنیشنل لیول تے جیویں مرحوم سلطان راہی صاحب، مصطفیٰ قریشی صاحب، باقی ساݙے نال غلام محی الدین صاحب، غلام محی الدین، بہت انہیں دے وچوں باقی کیجھے جیڑھے فنکار ہن جیڑھے تیݙے ذہن وچ رچے بچے کھڑن، جنہیں دے کولوں تساں مکمل کاپی کر سڳدے؟ میں افضال احمد صاحب دی تساں کوں۔ بسم اللہ۔ افضال احمد صاحب ٹیلی ویژن فلم دے ٻہوں وݙے آرٹسٹ۔ کوئی شک والی ڳالھ نہیں۔ افضال احمد صاحب۔ تم مسٹر عارف، میرے بڑے ٹینو سے شادی کرو گے؟ کتنے لوگ تجھے جانتے ہیں؟ پورا شہر مجھے جانتا ہے کہ میرا نام سیٹھ وہاب ہے۔ تم ایک گندی نالی کے کیڑے۔ Get out! I say get out! یعنی کہ کوشش مت کرنا، ورنہ وہ شر کروں گا تمہارا کہ پوری زندگی یاد کرتے رہو گے۔ ہݨ اساں تساں کوں سݨیندے پیوں سہیل احمد دی آواز، جو کہ ٹیلی ویژن دا ٻہوں وݙا ناں ہے۔ بہت ہی نام ہے، بہت بڑا نام۔ سہیل احمد۔ بسم اللہ۔ بس کرو بھائی جان، بہت ہو چکی ہے۔ تیرے لاڈ پیار نے تو اسلم کو سر میں چڑھا دیا ہے۔ تم کیا سمجھتے ہو کہ اسلم نے کچھ نہیں کیا؟ جتنا نقصان تو نے مجھے 5 سالوں میں نہیں دیا، اس سے زیادہ نقصان تیرے بیٹے نے مجھے 1 سال میں دے دیا ہے۔ اب بھی کہتے ہو کہ میرے بیٹے کو جائیداد اور زمین کا حصہ دو۔ جو کچھ تھا میں نے تیرے بیٹے کو دے دیا ہے۔ آخر تاجور میری بیوی ہے، اسلم میرا پتر ہے، اس کے لیے بھی کچھ نہ کچھ رکھنا ہے۔ ساری جائیداد اور زمین تیرے بیٹے کے نام کر دو اور میرے پاس کیا بچے گا؟ آج مجھے شہر وکیل سے ملنے کے لیے جانا ہے۔ انسان کا کوئی پتہ نہیں ہے، کسی وقت بھی اللہ کو پیارا ہو سکتا ہے۔ ہاں۔ سݨائی، سہیل احمد صاحب دی آواز۔ زبردست۔ جی، جی۔ جناب خیام صاحب، سارے سمجھو سمندر دے وچوں ہک سوئی دے داݨے نال ہیرے چݨدے ٻیٹھوں، اے سمندر ہے، اے فنکار میݙا بھرا۔ کیا پتہ کتنے کتنے میݙی سوچ، عقل اتھائیں گم خم ختم تھی ونڄے تے اتھوں ایندی ولا فن اداکاری شروع تھی وے۔ محترم، تساں اتلی دنیا دے اسٹیج ستاریں دا، باقی کیڑھے چنڳے سڄݨ جنہاں دا کجھ تساں ڈبنگ کر سڳدو؟ میں سر کافی دی کریندا ہم، اوں ݙیہاڑے میں تساں کوں عرض کیتی ہم کہ ڈبنگ والے شعبے دے وچ جتنے، میں اگر انڈین آرٹسٹ شاہ رخ خان کوں بسم اللہ۔ جی۔ زبردست۔ رات کا 2 کا ٹائم ہوتا ہے، پارو دیو کو ملنے کے لیے کمرے میں چلی آتی ہے دیو اور پارو۔ دیو، اب بہت رات ہو چکی ہے پارو۔ اب تم جاؤ، جاؤ پارو، کوئی دیکھ لے گا تو کیا کہے گا؟ جیسے ہی پارو کمرے سے باہر نکلتی ہے تو اس کا باپ نارائن مکھرجی، جو سیڑھیوں سے نیچے اترتا ہوا دیو اور پارو کو دیکھ لیتا ہے تو کیا کہتا ہے؟ اس کی عمر 80 اور 85 کے لگ بھگ ہوتی ہے۔ پارو جیسے ہی کمرے سے باہر نکلتی ہے، دیو کا باپ دیکھ لیتا ہے۔ دن کے اجالے میں ٹائم نہیں ملا تو رات کا سہارا لے کر ملنے کے لیے چلی آئی ہو۔ ماں اور بیٹی کو اتنی ہوس ہے تو کوٹھا کیوں نہیں کھول لیتی؟ دیو، ایسا مشورہ تو بابوجی، کوٹھے پہ کھڑا ہوا دلہ بھی اپنی بہو اور بیٹیوں کو نہیں دیتا، جو تم نے پارو اور اس کی ماں کو دیا ہے۔ دیو کا باپ، آسمان پر اڑنے والے پرندے اور زمین پہ رینگنے والے کیڑوں میں تو فرق ہوتا ہے۔ بابوجی، آسمان پر اڑنے والے پرندے بھی دانا کھاتے ہیں اور نیچے زمین پہ رینگنے والے کیڑے بھی۔ ہمارے معیار ٹاٹس انگریز تک ہماری بات سنی جاتی ہے۔ کھاتے تو بابوجی آپ بھی روٹی اور چلتے زمین پہ ہیں۔ انگریز ہم کو سر کا خطاب دینے والے ہیں۔ میں جانتا ہوں بابوجی، میں جانتا ہوں۔ ابھی اور اسی وقت اس گھر سے چلے جاؤ، اس گھر میں تمہارا کوئی لینا دینا نہیں۔ اس گھر میں میں رہنا بھی نہیں چاہتا، جس گھر میں انسان کی عزت نہ ہو۔ مار ڈالا، مار ڈالا، مار ڈالا۔ اے تسیں شاہ رخ خان دے ڈائیلاگ ہن، تسیں سݨے، اردو، پنجابی، سندھی، سرائیکی۔ اگر سندھی کہیں فنکار دا اگر فنکار دا، میں تساں کوں شاہ لطیف بھٹائی رحمت اللہ علیہ دا جی ہو۔ تھوڑا جیہا۔ ماݨھو سڀ نه سهڻا، ماڻهو سڀ نه سهڻا، پکي سڀ نه هنج. ماڻهو سڀئي نه سهڻا، پکي سڀئي نه هنج، ڪنهن کي ماڻهو منجهه اچي مون به هارج. واہ واہ، واہ واہ۔ خیام صاحب کوں ݙیہدے ہوئے کہ میں شاہ عبداللطیف بھٹائی صاحب دا میں وی کجھ۔ جی، جی۔ خیر ساݙی ڈبنگ اوریجنل۔ ککا اٹھ کیچن جا، کارن سندی کپار۔ ککا اٹھ کیچن جا، کارن سندی کپار۔ ہکڑی گوڑ ڳلے میں، ٻی تالواں جی تنوار۔ چری جنهن جا پڇين ٿي پار، لک سوير لنگهي ويا۔ دوستو، اڄ دی محفل، اڄ دی میݙے پیارے بھرا the entry ایں پروگرام دے وچ، پروگرام ہیریں دے ڳول دے وچ، کیویں سڄݨیں کوں لڳی ہے؟ رائے تہاݙی۔ میں بھائی کوں مکمل آکھ ݙتے کہ بھیا، اے چینل اختر عبرت، او اختر عبرت دا نہیں، عمر خیام دا ہے مالک۔ کیوں جو میکوں چینل دی تو کوئی اتنی میکوں نہ بکھ نہ کوئی۔ ہاں، میݙا ہک سڄݨ میکوں اگر بسم اللہ میݙے ٻانہہ ٻیلی بݨدا پئے، تے میں سمجھیساں سب کجھ او ہے۔ کیوں جو اے میݙا وݙا بھرا ہی ہے، میݙا یار ہی ہے، میݙا سینئر وی ہے، سینئر توں بلکہ اعلیٰ پائے دا دوست ہے۔ پرخلوص، ایندے میݙے چول کوٹھے اور عزتاں غیرتاں سانجھیاں ہن۔ اے میݙے ایندے نال، چوٹی زرینہ لیو، ڈی جی خان لیو، بلکہ اتلے پنجاب والیو، تساں ݙیکھسو کہ کتنی میں فنکاریں نال میݙا پیارے، میں آہدا رہندا ہم کہ میݙا اے عمر خیام اچھا دوست ہی ہے، فنکار ہی ہے، بہترین۔ جے اڄ میں ثابت کر تے می، اگر تہاݙے کمنٹ تے کھڑے، اے میݙی ویڈیو ہے جیڑھی اپݨے کمنٹ تے کھڑی ہے۔ اے تساں اگر سڄݨے، تساں اگر آکھیا تے اے بھرا میݙے کٹھے، میݙے ہی چینل تے ݙیکھسو اور اعلیٰ فنکاریں دے کٹھے انشاءاللہ انٹری ہوسی۔ کݙیں رحیم یار خان دی روہی اچ ساݙے پروگرام چلسن تے کݙیں سخی سرور دے فورٹ منرو دے پہاڑیں دے وچ چلسن۔ تے میں جناب خیام صاحب کوں گزارش کرساں کہ میݙے چینل دے بارے تساں کیا ݙسݨ چاہندو؟ میں سئیں بڑا شکر گزار ہاں، جیڑھے اختر بھائی نے ڳالھیں کیتیاں ہن، بالکل صحیح ہن، درست ہن۔ تے ساݙا واقعی میں جیویں ہک بھرا ہوندا ہے نا، بھراویں کنوں ودھ تے رشتہ ہے۔ جݙاں وی اختر صاحب آندن رحیم یار خان، ضرور ساݙے نال مل تے ویندن۔ انہاں کوں آکھیا ڳیا، جݙوں وی اے تساں آ ونڄو رحیم یار خان، تے تساں اساں کم سے کم ہیلو کر گھدی کرو تھوڑی گھݨی۔ تے اختر صاحب دی بڑی مہربانی ہے، میں انہاں دا شکر گزار ہاں کہ اساں کن تشریف گھن تے آئن۔ بہت شکریہ۔ اللہ حافظ۔